اوئے آ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ پچھلا ہی وچ ہوئے۔ اچھا، بسم اللہ۔ خیر ہے، خوش ہو؟ نوکر ہوں، تابعدار سئیں۔ طبیعت، صحت، الحمدللہ۔ بچے اور طرح؟ اللہ تیکوں عام ݙیوے، ٹھیک ہوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر صلا ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر صلا ہے، بچے ٹھیک ہن؟ خیر ہو۔ اللہ تیکوں خوشیاں ݙیوے، خیر ہووی۔ او کھڑو گاݙی، بسم اللہ کرو۔ پڄ ڳیوں۔ پڄ ڳیو؟ ہاں۔ ہاں۔ ایویں گاݙی سودھے؟ گاݙی سودھے پڄ ڳیو تساں۔ اچھا۔ السلام علیکم، وتا کیا حال ہے؟ سارے بھرا ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عدنان گازر، تساں ݙیہدے پئے اپݨا یوٹیوب چینل نوشہرہ ولیج۔ اڄ تہاکوں دعوت ولیمے دا خوبصورت ماحول ݙکھلینداں اسی رقبے دا۔ ویڈیو تاں تساں ݙٹھی ہوسی، رات جھمر والی ویڈیو، او وی ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے۔ تے ہݨ دعوت ولیمے دے جیڑھا حساب کتاب ہے، ماشاءاللہ تہاکوں او ݙکھلینداں میں۔ دیگاں چڑھدیاں پن، پلاؤ وی ہے، زردہ وی ہے، اور انفارمیشن چاہندا میں پہلے پتہ کر گھناں کہ کتنا دیگاں گوشت دیاں ہن، کتنا چاول دیاں ہن، کتنا مطلب زردہ ہے، پلاؤ کتنے ویلی۔ اور میرے پچھوں ݙیہدے پیو، پچھوں پنڈال وی ہے، ہیندا وی تہاکوں ماحول ݙکھلینداں۔ انشاءاللہ میرے نال تساں جڑے رہوݨے، بہت شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ اے ادا چڑھیاں پن ہݨ 18 دیگاں، حالی چڑھیاں پن 15، ترے بعد چڑھسن۔ اے سارا 18 دا 18 گوشت ہے، وݙا گوشت ہے ماشاءاللہ۔ ہݨ دعوت ولیمے دا کم جیڑھا ہے سٹارٹ تھیا پئے تہاݙے سامݨے۔ پنج زردہ ہے، 18 گوشت ہے اور چار پلاؤ ہے۔ بھلا ہݨ تہاکوں میں ݙکھالاں روٹی آلے بھرا۔ السلام علیکم استاد صاحب، ٹھیک ہو سئیں؟ خیر صلا ہے؟ اللہ تہاکوں خوشیاں ݙیوے، خیر ہووے ادا۔ چوکھا لوئی پیو استاد اٹا؟ 8 مݨ۔ ماشاءاللہ۔ استاد، ہک روٹی چاویں ذرا اتوں تئیں میں۔ اچھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بے شک سئیں، واقعی۔ میں نیاز مند ہاں بھرا دا یار، اللہ خوشیاں ݙیوی۔ تاں سارے کوں سی لڳا ٻیٹھے کیا؟ سی لڳا ٻیٹھے وے۔ روٹی دی جاہ ݙے یار استاد کوں۔ ماشاءاللہ۔ کیا حال ہے ادا؟ ہاں ہاں، عامر جان، آؤ سئیں۔ ٹھیک ہو سارے کچہری والے جواناں؟ نوکر ہوں خدا، الحمدللہ۔ اللہ تیکوں خوشیاں ݙیوے، خیر ہووے۔ ملک نذیر ڳیا پیا راتی رات نا؟ ڳیا پیا۔ سویرے ول ہوسی اڄ۔ اڄ ہوسی؟ ہاں، ہݨ ہوسی۔ اچھا، اچھا۔ ولیمے تے۔ ولیمے تے۔ اے ساݙا یار وی ہے، ساݙا چاچا وی ہے، اپݨا گھوٹ دا والد صاحب ہے۔ گودا تیکوں مبارکاں ڈھیر ساریاں۔ اللہ تیکوں خوشیاں ݙیوے یار، خیر ہووی۔ ہݨ ہار سنگار کر ادا توں اپݨا۔ ہاں، تیاری کریسی ادا، استری کریسی ماما ساݙا۔ انشاءاللہ۔ گھوٹ، گھوٹ بݨاوݨے ماما۔ ہک دفعہ میں سلطان ہی بݨیا کھڑا ہوئے بس۔ ہاں۔ سلطان ہی سرکاری۔ السلام علیکم سائیں۔ ارباب ایہی دی پارت ہے۔ کہیں دی سائیں؟ ایہی ارباب صاحب دی پارت ہے۔ اچھا۔ اے ٻہوں پارت ہے، میں ایہی دا ٻہوں نوکری کرنا ایہی دی، اے میرا ارباب ہے سارا۔ ماشاءاللہ۔ اللہ ایکوں سکھی صحت ݙیوے۔ آمین، آمین۔ آمین یا رب العالمین۔ مہربانی سائیں، مہربانی۔ خیر ہووی۔ کیوں گھر آیا تے؟ تیار تھی ڳئے سئیں ماشاءاللہ۔ اے لائن تے تیار ہے، باقی پلی راہندی پئی۔ ولا اے جوں ہی لہسن ہیندے بعد ولا پلا زردہ ہنے چولھیں تے اوہو لڳ ویسی ولا۔ اے سامݨے پنڈال ہے، دعوت ویلے میں نہیں چلسی ولا، ہیندے اندر دا ماحول تہاکوں ݙکھلیساں انشاءاللہ۔ ٻاہر دے ماحول دی ٻئی ڳالھ کائنی۔ زردے دی ہک دیڳ اے سامݨے تیار تھی ڳئی ہے۔ زردے تے ٹائم ٻہوں زیادہ لڳدے یار۔ ݙو پلا دے دیڳاں پکا، ہک زردہ پکا۔ ماشاءاللہ۔ کاجو، پستہ، بادام۔ ہاں سئیں۔ اچھا، ماشاءاللہ، زردے مال جتنا پاؤ تھوڑا ہے سئیں۔ کاجو، پستے، بادام ہی ہوندے لاتے ہیں استاد آہدے۔ چاول ݙیکھ، ماشاءاللہ۔ اے زردے کوں کلر ݙیوݨ والا رنگ ہے۔ ماشاءاللہ۔ اے کاجو لاتھے نے سئیں، اے زردے دا مال ہے۔ اے ڳری، دراکھ، بادام، اے بادام ہن۔ اے کاجو لاتھے نے۔ ہاں، رس گلے نے سامان ݙینہہ لاتھے، تو وہ ݙکھانا میں۔ اے رس گلے ہن سارے۔ ماشاءاللہ۔ ڳری کپیندا بیٹی توں؟ جی، جی۔ ماشاءاللہ۔ اے والا مصالحے دے ڈٻے نا دا۔ آلو بخارا سکا ہے پیا۔ امبلی ہے، باقی مصالحے ݙیہدے پیو۔ اے قورمے دے ڈٻے، بریانی دے، اے گوشت سٹیسن والا ہے۔ قورمہ جیڑھا او نہیں ہوسی، بریانی دے ڈٻے چاولیں چ ہوسن۔ اے پاݨی لاتھے، منرل واٹر۔ پھنڈر ماشاءاللہ انہیں دی اپݨی ہے، اے دا 8، 8.5 مݨ دی تھئی ہے۔ اے ساݙا دوست، ساݙا بھرا، ساݙا جگر محمد زبیر۔ ساکوں ساݙی ایہو ہے، ایہو بندہ ساݙا ہے۔ اساں آئے ہیندے آکھے تے، واللہ ہیکوں خوشیاں ݙیوے، خیر ہوویس۔ السلام علیکم ادا۔ بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے زبیر جان؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ تے خوشیاں ݙیوے، خیر ہووی، سلامت رہیں۔ الحمدللہ۔ تابعدار، توں ٹھیک ہیں ادا؟ تیݙی زندگی دی خیر ہووے، اللہ تیکوں زندگی ݙیوے یارا۔ آمین یا رب العالمین۔ آ ڳئے بھیا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آؤ۔ جی ہاں۔ آؤ سئیں، آؤ، بسم اللہ، بسم اللہ ادا۔ اللہ تے خوشیاں ݙیوے۔ تابعدار سئیں، تابعدار۔ کیا حال ہے سئیں محمد زبیر، ٹھیک ہو؟ الحمدللہ سردار، شکر۔ ولا ہݨ تیاری ہوسی؟ جی ہاں سئیں، 9 تاریخ دی واپسی ہے۔ اچھا، چلو، اللہ پاک خیر خوشیاں گھن ونڄی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ سس جو بالکل مزے چ، الحمدللہ۔ میں تاں لیٹ تھی ڳئی ہوں نا۔ جرمانہ آیا لاتے؟ سائیں، بس نوکر جو۔ اللہ تے خوشیاں ݙیوے ادا۔ نہ، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ اللہ خوش۔ ادا اے محمد زبیر، میں تہاکوں پہلے وی عرض کیتے می، میرے کوں کراچی کنوں سݙواوݨ والا ایہو جوان۔ اور میرے آوݨ ونڄݨ دی ٹکٹ دا حساب کتاب ہی ادا کیتے۔ کوڑ نہ ہی بھائی جان میرے کوں 10,000 دی رقم پٹھی ہوں کہ ادا تیں آوݨے ساݙی شادی تے، میں ہر حالت تیرا انتظار کریساں۔ ٹکٹ وی ہی 10,000 ہی شخص پٹھیے۔ میں کہ میں ویڈیو دے وچ آکھ ݙیواں، اللہ ہیکوں خوشیاں ݙیوے، اللہ ہیکوں آم ݙیوے یار، مہربانی ادا۔ اللہ تیکوں عزتاں ݙیوے ادا، بڑی مہربانی سائیں، خیر ہووی۔ اے پنڈال ہے، میں تہاکوں آکھنی، میں کہ تہاکوں پہلے ہیندے اندر دا ماحول ݙکھال گھناں۔ ماحول ہے کجھ؟ جی ہاں سئیں، ماحول تے ہے کجھ۔ اوکے۔ ٻیا استاد صاحب ٹھیک ہو سئیں؟ طبیعت ٹھیک ہے؟ ٻچے ٹھیک ہن سئیں؟ اللہ تعالیٰ خوشیاں ݙیوے سئیں، سلامت رہو، اللہ کرے۔ آمین۔ اوئے آ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ پچھلائی وچ ہوئے۔ اچھا، بسم اللہ۔ ٹھیک ہو؟ خیر ہے، خوش ہو؟ نوکر ہوں، تابعدار سئیں۔ طبیعت، صحت، الحمدللہ۔ بچے اور طرح۔ اللہ تیکوں عام ݙیوے۔ ٹھیک ہوں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر تلائے، طبیعت صحت ٹھیک ہے؟ خیر تلائے، ٻچے ٹھیک ہن؟ اللہ تیکوں خوشیاں ݙیوے، خیر ہووی۔ او کھڑو گاݙی، بسم اللہ کرو۔ پڄ ڳیوں۔ پڄ ڳیو؟ اچھا۔ ہاں۔ ایویں گاݙی سودھے؟ گاݙی سودھے پڄ ڳیو تساں۔ اچھا۔ بس نہ جا۔ روٹی کوں دیر ہے حالی۔ تساں میلہ تاں لئی پیو۔ اچھا، ہݨ اندر تک میں ماحول ݙکھالاں سئیں خوبصورت پنڈال دا۔ اے ٹیبلاں لڳیاں پن ادا۔ باقی اوں حساب کتاب ہے، جیویں ٹیبل دے اتے ہک گلاس، چمچہ، اے پلیٹاں ہیندے اچ۔ اے لڳیاں پن 28 ٹیبلاں ٹوٹل۔ ہک ہک تے 12 ہن، ہک ٹیبل تے۔ کیا ہے ولا ݙس تے سہی نا۔ اے سامݨے جیڑھی اے انٹری ہے دا۔ ݙیہدے پیو، اے سامݨے انٹری ہے، اور سامݨے دولہا دی، دولہا ٻاہسی۔ ہک منٹ بھائیا، او سامݨے دولہا، او سامݨے جائے جیڑھی نا، میں پیا آہداں اتھاں دولہا ٻہندے، اوندے نال ولے چار پنج دوست احباب جیڑھے اوہے ٻہندن۔ اے ہے اندر دا خوبصورت ماحول۔ باقی مہمان آ ونڄن انشاءاللہ، او وی تیرے کوں، او وی ݙکھلیندوں ہن دے مہمان۔ او گھوٹ دا پیو آ، ادا، گھوٹ دا پیو اور تے آ۔ اے گھوٹ دا پیو ہے سئیں۔ ہار سنگار نہیں وی کیتا، میں تیکوں پہلے آکھیا، میں کہ ہار سنگار کر۔ بھائی یار، واندے تھیسوں کریسوں، اللہ مالک ہے، سبھائیں چا کریسوں۔ ݙیکھ، سبھائیں اڄ کرݨے یار۔ یار، ہݨ ویندا ولا۔ اچھا، جلدی تھا۔ ویندا دی، ویندا۔ خیر ہووے۔ اے جیڑھی سامݨے جائے اتھیں کر، او کچن بݨی پن، دیگاں شیگاں اس نے اتھیں کر، تاں اندروں جو ݙکھالاں میں۔ اے سارا سامان کچن دا لاتے۔ دیگاں اتھیں اس نے نا؟ ہاں۔ تاں ماحول وی سارا سامان تے آوݨے اتھاں جی۔ اچھا۔ اے اپݨا طرقہ کھڑے، سامان، پروٹوکول، ماحول۔ واہ بھائی واہ۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ خوشیاں ݙیوے ادا، خیر ہووی۔ مہربانی ادا۔ اے ہے اوہا دولہے دا سٹیج، دولہا اتھیں ٻاہسی سئیں۔ دولہے دی ٹیبل دے اتے پلیٹاں وی ہن پئے، چمچ، اے چھوٹے، اے وݙے سروس چمچ، مطلب جیویں کھانا وغیرہ نکلدے۔ اے نال چھوٹا جیہا خوبصورت ماحول بݨا رکھے نے گلدستے دا۔ اتھاں وی گلدستہ لاتے اور پچھوں ایندا بیک گراؤنڈ ہے نا سئیں جیڑھا، ماشاءاللہ یار، بہت خوبصورت ہے بیک گراؤنڈ۔ اے ݙو وݙے وݙے صوفے ہن، مطلب اتھی دولہا ٻاہسی، اوندے نال اوندے دوست احباب، ایݙوں اوندے والد صاحب، چاچے مامے جیویں ٻلھیندے نا بندہ، یا کوئی سنگت ساتھ جیویں آ ویندی ہے، سہرا پوادھ ہوندے نے، ہوندے کٹھے بندہ ٻہندے۔ باقی مہمان آ ونڄن، او وی انشاءاللہ بھراواں نال شیئر کریندوں، ایسے ایسے آندے تے پن۔ نیندر کیتے تساں ودا؟ ماشاءاللہ۔ او پیسے والا ہے۔ توں تے لکھسیں خالی۔ توں یار گودا کیوں دارے بیٹھے؟ بس اے نیند ݙے آیا ڳیا، سنگت صاحب کوں ملݨا جلݨا، اے ٻا او ٻا۔ اچھا۔ ہاں، تے اے ڳالھ بیٹھے۔ نہ، نہ، بہترین یار، ماشاءاللہ۔ مہربانی۔ میں تیݙے مہمان ݙکھال گھناں۔ بالکل ݙکھال گھن۔ اللہ خوشیاں ݙے۔ او چنڳی طرح تے۔ سائیں، ݙیکھیں تو۔ ہک نہ چکے۔ ہک نہ چکسی۔ ہاں، بالکل۔ انشاءاللہ۔ ہر بندہ ہی کو ݙیہدے۔ او جیڑھی جی جی ہے، او بندہ آپ ݙیہدے۔ آپ ݙیہدے۔ اے دنیا ݙیکھسی۔ اے دنیا ݙیکھسی۔ جیکوں چنڳے لڳسوں، او لائک ݙیسی۔ جیکوں نہ لڳسوں، او کٹ چھوڑیسی۔ لائک ݙیوے، بھاویں نہ ݙیوے، ٻیا کشا نہ کرے، جے ٻئے کریندے ودن۔ نہ، او پکڑیج ڳئے۔ پکڑیج ڳئے؟ ہاں۔ چلو، ٹھیک سے ہݨ۔ اپݨا وی بندے ویندے پئے ہن، ہک بندے دے صرف۔ ساݙے روم تے۔ ایݙے والا۔ میں تیرے سامنے بیٹھا۔ ہاں۔ ڳلا تے پا، ڳلا تے کو پا، ایں نہ کر۔ کہنا، کہنا۔ یار، توں ونڄ، میں کھڑا ݙیکھ یار۔ اچھا۔ ادا گھوٹا، تیکوں مبارکاں ڈھیر ساریاں تھی ڳیاں ادا۔ ہاں، تے گھوٹ کوں مبارکاں ݙے یار، مولوی صاحب۔ کائنا سائیں۔ ہاں۔ یار ذرا کم ڳئے سے۔ کیا حال ہے ادا، ٹھیک ہو؟ اللہ خوش رکھے۔ خیر ہووی۔ اڄݨ کجھ مہمان آئے کائنی، ٹیبلاں خالی ہن، ایسے ایسے آندے پن۔ حضرت صاحب بسم اللہ، ٹھیک ہو سئیں؟ اللہ خوشیاں ݙیوی، خیر ہووی۔ میں نوکر، پہلے پہلے ہوں آ کے میرے کوں گاڑی تے ٻیٹھا میری بھر۔ اساں ݙاڑھی نہیں رکھوائی تاں کہ رکھوا۔ منا بہترین ہے سئیں۔ سبحان اللہ، سوہݨی لڳدی پئی ہے سئیں۔ ماشاءاللہ۔ شادی کرݨا پیا شہر سلطان۔ نہ یار، ٹھیک ہے۔ رات مروں تو بھاویں ڳلوں۔ بھلا میں نال ڄلاں۔ سارے مختلف نال ہو ڳئے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مقام کرو۔ نہ، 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 کوئی شے کائنا گھنسو سئیں۔ وحید بخش ݙمر ہزار۔ جی، جی۔ نہ سی نا، بالکل۔ کر دے سی۔ پاس نہیں تھی۔ کیا لکھے؟ نہ گھن۔ محمد یاسر نبوئے کھاوݨا۔ ملک محسن۔ ملک محسن۔ او تیرا پیو نبوئے کھاندا رہندے بھائی؟ ہاں؟ پچھ آ، ابو نبوئے کھاندا رہندی؟ سئیں، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک سئیں، ہو؟ سئیں تابعدار۔ تساں ٹھیک ہو سئیں؟ دعا الحمدللہ، شکر ہے، خیر ہے۔ اللہ تے خوشیاں ݙیوے، خیر ہووی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تابعدار، اللہ خوشیاں ݙیوی۔ اللہ وکٹریاں ݙیوے جی تہاکوں۔ آمین، آمین۔ کاپی۔ مہمان تاں پورے تھی ڳئن، گھوٹ وی آ ڳئے۔ تے ہݨ دعا خیر دی آکھسن، دعا خیر دے بعد ولا پچھے دعوت ولیمہ جیڑھا چالو تھیسی۔ ہوں دے بعد ولا پچھے ہک پرنے دا خوبصورت ماحول ہوسی، او وی بھراواں نال شیئر کریسوں انشاءاللہ۔ اے ݙیہدے پیو۔ السلام علیکم سائیں۔ سائیں الحمدللہ، شکر ہے، اللہ خوش رکھے۔ آ ڳیا سارا سامان کھانے دا سائیں؟ ماشاءاللہ۔ شکر ہے سائیں، اللہ پاک دا احسان ہے، اللہ تے خوشیاں ݙے۔ ماشاءاللہ، نہال ہو۔ ماشاءاللہ، خیر ہے سائیں۔ سکندر پکاوݨ والا سائیں۔ ہاں سائیں، سکندر استاد۔ آخری ہے سائیں۔ مٹھا لڳے۔ جی ہاں، زردہ ماشاءاللہ۔ سارے ڈرائی فروٹ وغیرہ جیڑھے سٹے پئے نے سائیں، پوری ویڈیو بݨی ہے سائیں، ماشاءاللہ، جی ہاں۔ 10 ٹینٹ سروس ہے سائیں۔ ٹھیک ہے، مہربانی سائیں۔ ہاں عمران بھائی۔ صحیح۔ تھوڑی ویڈیو کوں لائک کر کے ساݙی ویڈیو وچ۔ یوٹیوب چینل تے۔ پروڈیوسر جوان او ٻیٹھے ایویں۔ اے تے پلے دار بھری۔ سارے نے بھری آواں۔ کیا حال ہے سائیں؟ بسم اللہ۔ ٹھیک ہو سائیں؟ خیر تے لائے۔ اللہ تے خوشیاں ݙیوے، خیر ہووی۔ سائیں، اچھا، بسم اللہ۔ ناشتہ کرݨ کے لیے ڈھانڈلی شاید تے جاں۔ اچھا۔ اے چنڑ ہے، اے غریب ملدی کشا کر میں، جڑے ہی ویلے 12 بجے تک۔ اچھا۔ ناشتہ نہیں دتا۔ 10 منٹ بھی ذرا کھیڈیو۔ اچھا۔ نہیں، نہیں، مردا ہے، مردو۔ 10 منٹ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ، خیر حیاتی ہووی۔ اللہ سبحانہ کرے۔ ٹھیک ہو پھر۔ خیر مبارک۔ حق نواز پچادی پاس۔ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ اللہ تے خوش رکھے۔ نیندر پہلے لکھے نے کیا؟ کوئی اپݨے پہلے جمع کرائی ویندے، کوئی بعد کرویندے ہن۔ بھلا ہوں کوں آکھ ݙیکھ۔ اجاں چالو کائنی تھیا۔ کائنا۔ پیسے ڳݨنے تے میکوں ݙسو، میں پروں گاݙی تے پروں ونڄ تے ڳݨ ݙیندا تہاکوں۔ تہاݙی مرضی۔ یار، میں پیا تاں میں کہنا تے گاݙی پرلی وݙی گاݙی ہے، ہوں تے پچھوں ونڄ تے ٻہہ تے ڳݨ ݙیندا۔ ڳݨیساں بیٹھا آ تے۔ دعا خیر دی واسطے خیر۔ دعا خیر زیادہ پن، ماشاءاللہ، صحیح، بسم اللہ، صحیح ہے۔ اللہ آمین۔ اللہ آمین۔ لا الہ الا محمد رسول اللہ۔ اچھا، ماشاءاللہ، عمرے تے ویندے پیو تھی؟ اللہ پاک تے خیر خوشی نال گھن ونڄے تے خیر نال ولا آویں۔ انشاءاللہ ضرور صحیح۔ اے سدا غریب کل ویندا پئے۔ نازک کریم۔ منگ خیر خوشی نال ہتوں اتھے ہی رہ ونڄے، ایݙے نہ آ سڳے۔ مدینے رہ ونڄے ڄݨو۔ مدینے۔ موت آ ونڄے غریب نوں۔ بس۔ اچھا۔ اے دعا توں منگن سارے۔ جنت البقیع اچ، سبحان اللہ۔ لوگ دا ݙیکھ نہیں کہ حق دعا کرے، کمنٹ نہیں آئے۔ پتر کوں آکھدا میری میت کوں نہ رلائے ابا۔ آخری وطن ویسے اوہی ہے۔ بالکل۔ اساں سارے اُݙے جمع تھیسوں میدان عرفات اچ۔ ایہو کجھ لکھا ہے، اللہ پاک ایکوں اتھائیں موت ݙیوے سئیں۔ اے ویندی پئی ہے سئیں۔ میں مر پواں، میݙی لاش نہ ݙینی ݙے۔ ایندے پتریں کوں آکھائے تاں بعض اوقات ایندی لاش نہ نیسن، ایندی رول نہ غریب دی، اتھائیں جی کوں جا کرویسن۔ اچھا۔ موت برحق ہے۔ بالکل، بالکل۔ الحمدللہ، سید دنیا دی ہوا ولا نہ لڳے ساکوں۔ حافظ صاحب، ٹھیک، ٹھیک ہے۔ یار، ساݙی توبہ ہے میݙی، میکوں ولا، میں تے اگر اللہ پاک دنیا دی ہوا نہ لڳے۔ آمین۔ ولا تائیں جا بے ایمان میکوں دعوت ولیمے دی دعا خیر تے اخیر کیا دا، دعوت ولیمہ چالو تھی ڳئے ماشاءاللہ۔ ون٘دے دے اپݨے 10 مارکے دے جیڑھے ہن نا سئیں، اورے ٹینٹ تے کھانا وغیرہ لیندے پن۔ باقی اے ہے کہ کھاندیاں والی جیڑھی ڳالھ ہے نا، او کھاوݨ والا کہنا بھریسوں، کیوں کوئی بندہ کیویں کھاندے، کوئی کیویں کھاندے۔ تے او چنڳا نہیں لڳدا سئیں۔ جی سئیں، الحمدللہ۔ السلام علیکم سئیں۔ اللہ خوشیاں ݙیوی، خیر ہووی۔ تابعدار سئیں۔ ملک رات ادا ڳیا، سفر کیتی ڳیا میں۔ ایویں نا سئیں۔ اللہ تیکوں عزت ݙیوے یار۔ کتھاں ہی توں بھائی یار؟ ورکشاپ ہے کہنا آندا میں، بعض اوقات کہیں جواب ݙیندا میں یار۔ زندگی دی خیر ہووی۔ اے ہک تھال جہانزیب ڈھلے دے ناں تے کھاؤں اساں۔ جہانزیب ڈھلا ایݙے ملیر، تیری زندگی دی خیر ہووے۔ جہانزیب کوں آہدے پئے، جہانزیب ڈھلے کوں۔ جہانزیب کوں دے کھڑا رہے۔ اچھا۔ اساں ہوں پئے دی، ٹینشن نہ گھن۔ ایݙے نہ آویں۔ ایݙے نہ آویں۔ ایݙے نہ آویں۔ تیرے ملیر، تیرے ناں دا ہک تھال ہے۔ عمران کوں پاݨی ݙے ہاں۔ عمران بھائی کوں پاݨی ݙے۔ تھال اچ کھوا ݙے۔ تھال اچ کھاؤ سئیں۔ لیکن اساں کوں پلیٹ پا ݙے نوں، ساݙا یار ہے۔ جہانزیب ڈھلا ہووے تے میں تھال اچ پورا تھال کھاوݨ چاہندا۔ کیا؟ کافی ملین؟ ماشاءاللہ، زیادہ۔ میں آیا سپیشل ہی دے کیتے ہاں یارا۔ جیڑھے میرے مخالف ہن، میں سارے نہ کٹی۔ اے یوٹیوب تے ہے۔ تیری خیر ہے نا۔ دعوت ولیمے دا جیڑھا خوبصورت ماحول بھراواں نے شیئر کیتے سے، تے کھانا چالو تھی ڳئے۔ اللہ پاک تساں سارے کوں خوشیاں ݙیوے، آمین۔ انشاءاللہ زندگی رہے گی، نیکسٹ ویڈیو تے ملسوں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ آوݨا وقتی، اگر آیا لیٹ ہے۔